گنوک۔ نبشتہ کار نثار احمد۔ آئی ءِ چک حیران ات کہ پت ءَ باریں چون انت۔ نہ ہبر کن، نہ کتاب وانیت۔ چک ءَ جست کت، ابا، اے گڑیال ءِ چارگ بس نہ انت؟ پت ءَ گردن ترینت، دمانے چک ءِ پیشانی چارتی ءُ پدا چمی دیوال ءِ درتکگیں گڑیال ءَ سک داتاں۔ ہچ چیز نہ مانیت۔ چک ءَ چد ءُ پیش پت اے داب ءَ نہ دیستگ ات، پمیشکا آئی ءِ دل ءَ ہیال کت، بلک ءِ گورا رواں ماسگے بندائیناں۔ پت گڑیال ءِ توار ءَ انچو بکتگ ات کہ آئی ءَ اے سما ہم نہ بوت کہ دوستیگیں چک چرآئی ءِ گورا کدی پاد اتک ءُ شت۔ چک ءَ چہ لوگ ءِ دپ ءَ جدگالی مچ ءِ ہپت دانگ پیش ککرت ءُ بلک ءِ گورا ماسگ بندائینگ ءَ شت۔ بلک ءَ ماسگ بست۔ ماسگ ہشکیں راہے ات۔ آئی ءَ مستاگی ہچ نہ دات۔ چک گیشتر پریشان بوت۔ پدا ات بان ءَ پت ءِ کش ءَ نشت۔ ابا، چے گپے؟ تو تکانسر ئے۔ نیم ادار ءَ پد پت ءَ دراجیں ساہے کشت ءُ پسوئے دات۔ جاہ ءِ بدل کنگ ءَ کمے درد بیت، وہد ٹگلیت۔ چک گریوگی بوت۔ ابا، ترا چون انت؟ دیر دیراں پسو دئے ءُ سر ءَ برائیں گپ جن ئے۔ گڑیال ءِ سئے کانٹہ آں۔ مردم گوشاں سیکنڈ والا کانٹہ آ دگہ کانٹیاں دیما کنزگ ءَ لاچار کن، بلے چش نہ انت۔ گڑیال ءِ زمین زندگیں، پمیشکا کانٹہ ترگا آں ءُ وتی آجوئی جنگ ءَ گوں تپاکی ءَ کنگا آں۔ پدا چمے وتی بیکاریں دست ءُ پاداں سک داتاں ءُ چک ءِ توار ءَ لگت، جگر بیا۔ پت ءِ توار ءَ چک ءَ گلے چت، ابا، من ہمدا اوشتاتگاں، جی کولیگ ءَ۔ چک ءَ پت ءِ سر سمارت، بلے پت ہما داب ءَ بت ءُ داں گڑیال ءَ چارگ ءَ ات۔ دمانے پد گوشتی، منی زمین مرتگ۔ ابا، تو مرچی چونیں ہبر کنگ ءَ ئے؟ گریت ئے، دست ئے گڑیال ءَ شہار دات۔ زمین ءَ مرگ ءَ میل، مئے جنگ درستانیگیں۔ چرے درد ءَ ما درست ہور آسودگ بیں۔ ہال نرم نرم ءَ ڈن ءَ درآیان بوت کہ مرید بان ءِ دریگ ءِ کرا نشتگ، گنوکیں ءُ گوں گڑیال ءَ جوڑگ ءَ انت۔